وسلم جن جي پيغام کي پهچايو. ديوبندين ته پنهنجون جانيون قربان ڪري، پنهنجا ٻچا قربان ڪري، پنهنجا وطن قربان ڪري در در تي الله جي رسول جي دين جو پيغام پهچايو. ديوبندي گستاخن جو نالو ناهي، ديوبندي پاڪ محمد ڪريم سائين جي عاشقن جو نالو. ديوبندي حضور سائين جن جي گستاخن جو نالو ناهي، ديوبندي پاڪ محمد ڪريم سائين جي ناموس تي پنهنجن جانين کي قربان ڪرڻ وارن جو نالو آهي. چوڻ ڏي نه مون کي. شاد باد و شاد زي اي سرزمين ديوبند. سبحان الله جو آواز گونجي ٿو. پويان به ڳالهايو بابا. پهرين جلسي ۾ ئي ٿڪي پوندؤ ته اڃا 30 جلسا توهان کي اٽينڊ ڪرڻا آهن. سڀئي گڏجي چئو سبحان الله. شاد باد و شاد زي اي سرزمين ديوبند. هند ۾ تو ني ڪيا اسلام ڪا جهنڊا بلند. شاد باد و شاد زي اي سرزمين ديوبند. هند ۾ تو ني ڪيا اسلام ڪا جهنڊا بلند. اسم تيرا بامسميٰ ضرب تيري بي پناهه. دل جي محبت سان چئون سبحان الله. اسم تيرا بامسميٰ ضرب تيري بي پناهه. تيغ استبداد ڪي گردن هي اور تيري ڪمند. چئي ٿو اي سرزمين ديوبند، اي سرزمين ديوبند، ناز ڪر اپني مقدر پر ڪي تيري خاڪ ڪو ڪر ليا ان بانيان دين قيم ني پسند. ديوبندي گستاخ رسول جو نالو ناهي، ديوبندي پاڪ محمد ڪريم سائين جي عاشقن جو نالو آ. ديوبندي پاڪ محمد ڪريم سائين جي گستاخن جو نالو ناهي، ديوبندي پاڪ محمد ڪريم سائين جي محبن جو نالو آ. ديوبندي سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي گستاخن جو نالو ناهي. چوڪن تي بدعتي ملا، چوڪن تي مشرڪ ملا، کانگهارن چٽو ملا ديوبندين جي خلاف بڪواس ٿو ڪري. ان کي ٻڌائين ديوبندي سيد ڪائنات صلي الله عليه وسلم جي ناموس جي متو جانين کي قربان ڪرڻ وارن جو نالو آ. ديوبندي حضور جا عاشق آهن. ابا توهان عاشق آهيو ڪه نه آهيو؟ جيڪي عاشق آهن پنهنجا ٻئي هٿ بلند ڪيو. اسان پاڪ محمد ڪريم سائين جا عاشق هون. اسان سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جا عاشق هون. هو ديوبندين کي گاريون ڏيڻ وارو، ديوبندين کي گستاخ رسول چوڻ وارو، اڄ توهان ديوبندين جي بابي حضرت مولانا محمد قاسم نانوتوي جي لفظن ۾ توکي پاڪ محمد جي تعريف ٻڌايان. حضرت مولانا محمد قاسم نانوتوي ٿو چوي، سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا. دل جي محبت سان چون سبحان الله. سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا. پھر اسی نقش سي ليڪ تابانيان بزم ڪون و مڪان ڪو سجايا گيا. ديوبندي پاڪ محمد ڪريم سائينءَ جا عاشق هن. جڏهن انگريزن جي خلاف جنگ ۾ حضرت مولانا محمد قاسم نانوتوي جي گرفتاري جا وارنٽ جاري ڪيا ويا، حضرت مولانا محمد قاسم نانوتوي جي لاء گرفتاري جو وارنٽ جاري ڪيو ويو. حضرت مولانا نانوتوي رحمة الله عليه ٽن ڏينهن تائين برابر روپوش رهيو. ٽن ڏينهن کان بعد ۾ حضرت مولانا محمد قاسم نانوتوي رحمة الله عليه ٽن ڏينهن کان بعد ۾ روپوشي ختم ڪري ميدان ۾ نڪري آيو. ڪئين دوستن مولانا نانوتوي کي مشورو ڏنو، حضرت نانوتوي صاحب هن وقت دنيا کي توهان جي سخت ضرورت آ، مهرباني ڪيو نه، انگريزي سرڪار ڇتي ٿي پئي آ، انگريزن جا ايجنٽ ڇتا ٿي پيا آهن، توهان جي خلاف گرفتاري جا وارنٽ نڪري چڪا آهن، مهرباني ڪيو نه، اڃا به ڪجهه ڏينهن تائين روپوش ٿي وڃو. حضرت مولانا نانوتوي ديوبندين جو بابو، ديوبندين کي گستاخ رسول چوڻ وارا، نانوتوي جهڙو عاشق پنهنجي مذهب ۾ ڏيکار ته مان سلام ڪندومانء. حضرت مولانا نانوتوي ٿو چوي، دوستو! توهان ٿا چئو ته مان اڃا به روپوش رهان، پر جڏهن مان پنهنجي محبوب محمد ڪريم، نبين جي سردار نبي، رسولن جي مهندار نبي، مٺي محمد ڪريم سائين جي سيرت طيبه جو مطالعو ٿو ڪيان، مون کي پنهنجو محبوب نبي دشمنن کان جڏهن نڪتو ته منهنجو سائين رڳو غار ۾ ٽن ڏينهن تائين روپوش رهيو هو. ٽن ڏينهن کان وڌيڪ منهنجو سائين روپوش نه رهيو. دوستو! انگريزي سرڪار ڇتي ٿي چڪي آ. انگريزن جي طرفان گرفتاري جا وارنٽ جاري ٿي چڪا آهن. منهنجي جان کي به خطرو آ. توهان جي صلاح ته خير خواهي تي مبني آ. ليڪن منهنجا دوستو! مان نانوتوي پنهنجي جان ته ڏئي ٿو سگهان پر پاڪ محمد ڪريم سائين جي سنت کي نه ٿو ڇڏي سگهان. اهو حضرت مولانا نانوتوي ٽن ڏينهن کان پوء روپوشي ختم ڪري آيو. تو اڃا پڇي وئي ته حضرت نانوتوي چيو ان ڪري ته مديني جو مير به جڏهن مڪي کان هجرت ڪري مديني وڃي پيو ته منهنجو سائين به رڳو ٽي ڏينهن غار ۾ روپوش رهيو. منهنجا عزيز دوستو! بهرحال اسان جو مهمان خاص اچي چڪو آ. مان هي ڪجهه بيجا جلسا آهن انهن جو اعلان ڪيان ٿو. باقاعده اشتهار ۽ شيڊول اسان جو انشاء الله سڀاڻي تائين تيار ٿي ويندو ۽ اهو شهر ۾ لڳائبو. توهان سڀني دوستن کي گذارش آهي ته توهان سڀئي دوست انهن سڀني پروگرامن ۾ ضرور شريڪ ٿيندا.